اسلام عليڪم پاڪستاني الله توهان کي خوش ڪندو جٿي جٿي آهيو پاڪستاني سعودي عرب ۾ دبئي ۾ عمان ۾ جٿي به آهيو پاڪستان جهڙي جهڙي ملڪ ۾ هو سڀني کي منهنجو سلام اسلام عليڪم منهنجو هي عرض آ پاڪستاني لاء ۽ جيڪا ٻاهر ملڪن مهرباني ڪري ميسيج منهنجو ٻڌو ۽ جيڪو آ سو غور ڪيو ويڊيو کي ڏسو مان ڇا ٿو چوان شيئر ڪيو ته اڳتي ٻيو ڪو ٻڌي سو منهنجي نصيحت اها آهي ته اسان جي سنڌ ۾ تمام هينئر ڪم تمام خراب ٿي ويو آهي هر هڪ ڪنهن وٽ ماڻهو وٽ موبائل آهي سو ڇا ٿو ڪري رڳو ڇوڪرين کي ماين کي پنهنجي گهر جي فيملي کي ويڊيا ڀريندو چاڙهيندو ٿو وڃي ٽڪ ٽوڪ تي فيس بڪ تي اهو تمام معاشرو تمام غلط آهي هڪ ته اسان جي پاڪستان ۾ پنجابي هن ٽي چار ڄڻا يوٽيوبر سڄو معاشرو اسان جي پاڪستان ۾ ڪن سڄو انهي ڪيو آهي انهي کي ڪير چئي ڪون ٿو ماڻهو سڀ بس هوش ۾ خوش آهن سڀ ڪو انهي کي ڏسي ٿو واه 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 فلاڻو واه فلاڻو فلاڻو فيملي ڏسي ٿي سو اسان جي سنڌ ۾ به هاڻي وڃي ٿو سسٽم وڌندو سو الله خير ڪري مان چوان ٿو اهو مهرباني ڪريو ائين نه ڪيو فيمليون نه ڏسيو ٻار ٻچا پنهنجا نه ڏسيو جوان ٿيو تان ائين ڪيو تان مرد ماڻهو پاڻ ۾ ويڊيا ڀريو جيڪو سو سنگت ساٿ ۾ ڀريو اهي تان رکو ڪيو انهي ۾ ڪو فرض ناهي اسان جي مسلمان ۾ انهي ۾ اهو ايمان اسان کي نٿو ڏي جائز ته جيڪو آهي اسان ويڊيا فيملي جا ڀري يا اسان جيڪو آهي سو رکون فيس بڪ تي يوٽيوب تي ٽڪ ٽوڪ تي اهو تمام من جيڪو آهي سو اهو حساب ته اڳتي هلي ڏيڻو پوندو بهرحال اسان جي عوام بس هاڻي مان ڇا چوان ڪا سمجهي ڳالهه کي ڪون ٿي جيڪو به فيملي سان ڀري ٿو انهي کي من اڃا به من چوندا واه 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 اڃا به اڳ ڀرو ڪري ٿا ڇڏن ائين نٿا چون ته بابا تون فيملي سان ڇو ٿو ڀرين معاشرو خراب ٿو ٿئي پنج پنجن ٻارن واريون مايون نڪاح ڇڏيون طلاق وٺيون ٻين سان ڀڳيون هليون ٿيون وڃن پوء نوجوان ڇوڪرين تي ڪهڙو اثر پوندو سو اسان جي سنڌ جو اهو حال آ منهنجو هي ميسيج شيئر ڪيو الله توهان کي خوش ڪندو ائين نه ڪيو ڪجهه ته ماڻهن تي ڪو اثر پئي سڀ بس رڳو ڏسن ٿا بس ٽڪ ٽوڪ لائڪ ڪري شيئر ڪري هل بابا ائين نه ڪيو ڪجهه ته ڪو پنهنجو فرض نڀايو ڪنهن کي حق سچ چئو سو هڪ ته پنجاب وارن ڪم خراب ڪيو سڄو انهن کي ڪير اتي چون به ڪون ٿا سو سڄي فيملي ماء ڀيڻ ڌي سڀ ڪجهه ڏسن ٿا سو هاڻي اسان جي سنڌ ۾ به اهو سسٽم شروع ٿي ويو آهي سو الله پناهه ڏيندو الله خير ڪندو مهرباني ڪيو ائين نه ڪيو ويڊيا ڀريو تهان پنهنجا من مردن جي حساب سان ڀريو ٺاهيو ڪيو ڇوڪرين کي ۽ ماين کي مهرباني ڪري انهن کي ويڊيو کان پري ڪيو ته سٺو آ سو منهنجو ميسيج شيئر ڪيو الله توهان کي خوش ڪندو الله توهان کي وڌائيندو وڏي توهان جي مهرباني هوندي جيڪو ٿورو اڳتي ويڊيو کي وڌايو ٻڌي فيملي وارا جيڪا به ڀرندا انهن کي مهرباني ڪري اهو ميسيج ڏيو ته ٻڌن ائين نه ڪن اهو غلط آ اسان جي اسلام ۾ به اهو جائز ناهي سو الله توهان کي خوش ڪندو ويڊيو وڌي ويو آ سو بس هاڻي مان وڌيڪ ڇا چوان السلام عليڪم.